جی ساڑے نال آئی جاؤ جی نا، اچھنا ہے میرپور شہر تک۔ فوارہ چوک کی طرف سفر جاری ہے، اساں چچیاں سوں اس سائیڈ جائی رہے ہیں، فوارہ چوک والی سائیڈ۔ راستے وچ جیڑے جیڑے ویو ہے نا خوبصورت، اساں کی چیک کرساں۔ اے منصور صاحب، کیا ہویا؟ پٹرول ختم ہوئی گیا کیا؟ راشد صاحب، تساں پتہ ہے؟ کیا ہویا؟ راشد صاحب، تساں پتہ ہے، ساڑا سایہ پیا ہویا تے پٹرول نہ ختم ہویا۔ آج سونا تو ختم ہونا ہے، اج انہاں نے مکائی اڑیا نے پٹرول۔ انہاں نے موٹرسائیکل پر میں بیٹھا ہاں۔ اے لو جی، مبارک نے، مبارک۔ واہ۔ جان دیوس، جان دیوس۔ تو سفر تے جاری ہے، اس ویلے اساں موجود ہاں چوک فوارہ وچ۔ تے اسی چوک شہیداں وی آنے، تے اے چنگا بڑا چوک ہے۔ تے مین چوک اگر جیڑا ہے نا، او ایہہ چوک ہے، میرپور نی پچھان، میرپور نی شان، او ایہہ چوک ہے، چوک فوارہ۔ بڑا رش ہے جی اس سائیڈ، کھادی والی سائیڈ، کیونکہ انہاں دناں شادیاں نا سیزن ہے نا، تے شاپنگ بڑی لوگ کرنے ہیں۔ تے ٹریفک والا بھی نظام زبردست چاہیے ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج ایک باری پھر میں موجود ہاں میرپور شہر وچ۔ اے میرپور شہر جیڑا ہے، او آزاد کشمیر نا سب سے بڑا شہر اور جموں کشمیر نا تیسرا بڑا شہر ہے۔ اگر اس میرپور شہر کی دلاں شہر آخیا جائے، غلط نہ ہوسی، اور زندہ لوگاں نا شہر آخیا جائے، غلط نہ ہوسی۔ تساں پچھے تکو فوارہ چوک، اس پہلو جا ناں سی چوک شہیداں سی ہے۔ تے اس چوک وچ تساں اگر گزرو، کافی رش ہونا ہے۔ جا چوک ہے، سرکل نی شکل چ چوک ہے، تے اس طرح جدھریاں وی روڈاں جانیاں، اتھا کافی رش ہونا ہے۔ تے اج جیڑی بیسیکلی ویڈیو ہے، تساں چیک کرسو میرپور شہر نی، اور جتھا جتھا اساں اج جاساں، وزٹ کرساں، اور تساں کی چیک کراساں۔ اج جیڑی ویڈیو ہوسی ہے میرپور نی، او ولاگ ٹائپ ہوسی ہے، تے یقیناً تساں پسند کرسو تے خوش ہوسو کہ اج میرپور شہر تکیا۔ اس ویلے اساں موجود ہاں ریجنسی ہوٹل، بیک تساں تکی سکنے ہو، تے اگر اس نے سامنے ہے ایک پلازہ، ممدی پلازہ، اس نے بالکل سامنے اساں کھڑے ہاں۔ ساڑے نال بھائی وی اتھا میرپور شہر نے موجود ہے۔ تے بھائی نوں سب سے پہلے انہاں ناں پچھنا۔ جی بھائی، تساں ناں؟ جی، میرا نام عمر شہزاد ہے جناب، یوٹیوب چینل ہے۔ جی۔ الحمدللہ، اساں نا منشور ہی ہے کہ اساں آزاد کشمیر کی پروموٹ کرنا ہے، کشمیری ثقافت کی، کشمیری کلچر کی اساں پروموٹ کرنا ہے۔ تو ہور کچھ فرمانا چاہنے ہو میرپور شہر نے بارے وچ؟ کچھ بھی نہیں جناب، ماشاءاللہ، آؤ اتھے، اساں تساں نی ویلکم کرساں، تساں اساں نے مہمان ہو، تے انشاءاللہ جس طرح نی ہوئی سکی اساں خدمت تساں نی کرساں۔ تے جب میں بیا دل رکھنے والے بندے، تے میں صحیح فرمایا یا بالکل غلط؟ جی، میرپور نے بندے جڑے محبتاں کرنے والے لوگ ہن، تے اساں نا منشور ہی ہے، محبتاں کرو، محبتاں ونڈی جاؤ، اور اگر اچھنا چاہنے ہو تو آئی جاؤ، تے اساں اتھے ہی۔ جی، ساڑے نال آئی جاؤ جی نا، اچھنا ہے میرپور شہر تک۔ فوارہ چوک کی طرف سفر جاری ہے، اساں چچیاں سوں اس سائیڈ جائی رہے ہیں، فوارہ چوک والی سائیڈ۔ راستے وچ جیڑے جیڑے ویو ہے نا خوبصورت، اساں کی چیک کراساں۔ تے اس ویلے اساں جا موجود ہاں، او ماسٹ یونیورسٹی نے سامنے موجود ہاں۔ اس یونیورسٹی چ خواب ہی رہیا پڑھنے نا، کیونکہ اتنا ٹائم نہیں ملیا کہ اس یونیورسٹی پڑھی سکاں، کیونکہ جیڑا بھی اساں پڑھے، او پرائیویٹ طور پر پڑھے۔ باقی اس سائیڈ اگر تساں تکو تے ادھر ہے کالج، ڈگری کالج۔ باقی جا فوارہ چوک ہے، ادھر اگے، ادھر جلساں تے تساں کی نال جلساں، کلے تے اساں جانا ہی نہ۔ تساں اپنا ہی پتہ کیا ہوئی گیا۔ اے منصور صاحب، کیا ہویا؟ پٹرول ختم ہوئی گیا کیا؟ راشد صاحب، تساں پتہ ہے؟ کیا ہویا؟ راشد صاحب، تساں پتہ ہے، ساڑا سایہ پیا ہویا تے پٹرول نہ ختم ہویا۔ آج سونا تو ختم ہونا ہے، اج انہاں نے مکائی اڑیا نے پٹرول۔ انہاں نے موٹرسائیکل پر میں بیٹھا ہاں۔ اے لو جی، مبارک نے، مبارک۔ واہ۔ جان دیوس، جان دیوس۔ اے منصور صاحب جائی رہے میرپور شہر۔ انہاں دا میرپور شہر ناں روشن کری اڑیا۔ پٹرول نکلی رہیا بوتلے وچ، اس بوتلے وچ بھرسن تا اس موٹر سائیکل ہی بس۔ اے منصور صاحب نا پٹرول مکی گیا اج۔ اے اج میرپور شہر ہی ساڑے نال اس طرح ہویا ہے۔ ویسے اساں جیڑا ہونا ہے اس طرح سسٹم، پٹرول جا مکنا ہے اور لگیاں جا مکنا ہے، اج میرپور شہر وچ مکیا ہے پٹرول۔ فرسٹ چانس ہے، اے پٹرول پیسی ہے ہن ٹینکی وچ۔ جلدی کرو جی، جلدی کرو، پٹرول پاؤ تے گھر چلیے۔ اے لو جی۔ ناڑاں وچ گیا ہے، تھوڑا ناڑاں خشک ہوئیاں سی۔ ہن اج دسو، منصور صاحب نے پٹرول مکائی اڑیا۔ اساں بڑے بڑے پٹرول مکانے آ، سب دے گل ہی نہیں۔ کچرا اتھا سٹو۔ نہ، سائیڈ سٹو۔ تو سفر تے جاری ہے، اس ویلے اساں موجود ہاں چوک فوارہ وچ۔ تے اسی چوک شہیداں وی آنے۔ تے اے چنگا بڑا چوک ہے۔ تے مین چوک اگر جیڑا ہے نا، او ایہہ چوک ہے، میرپور نی پچھان، میرپور نی شان، او ایہہ چوک ہے، چوک فوارہ۔ تے میرپور شہر وچ تساں تکو، تے اس ویلے ہر طرف رش ہی رش ہے، کیونکہ مین شہر ہے۔ اگر ضلع میرپور نا تو میرپور شہر ہی ہے کہ سب سے تگڑا شہر ہے، او ایہہ ہے۔ تے اس ویلے جا میں موجود ہاں، او کالجا موجود ہاں، تے باقی اے چوک فوارہ، چوک شہیداں، تے دلاں آلیاں شہر، میرپور شہر۔ ساڑا سفر جاری ہے، پچھے ہی راشد صاحب ہور آئی رہے۔ بڑا رش ہے جی اس سائیڈ، کھادی آلی سائیڈ، کیونکہ انہاں دناں شادیاں نا سیزن ہے نا، تے شاپنگ بڑی لوک کرنے۔ تے ٹریفک آلا بھی نظام زبردست چاہی رہیا۔ اے جانا جی سٹیڈیم چوک وچ اساں تھوڑی دیر واسطے۔ سٹیڈیم، سٹیڈیم۔ راشد صاحب، موٹر سائیکل کھلاؤ، جلدی جلدی پار کرو ہے۔ اساں نا ہن جیڑا ٹارگٹ ہے نا، ادھر جانا ہے، بھائی ہوراں کی ملنا ہے کسے کی۔ ہن اساں سٹیڈیم آلی سائیڈ یا پورا۔ راشد صاحب، اگے آؤ۔ گھراں نی طرف سفر جاری ہے، تے اس ویلے اساں جا موجود ہاں، او سٹیڈیم کول موجود ہاں، بیک پر سٹیڈیم ہے، اس نے نیچے جیڑی شاپاں یا بازار ہے، اس وچ موجود ہاں۔ باقی اگر دوسری سائیڈ تساں تکو، تاں او مین روڈ ہے، میرپور روڈ، کوٹلی روڈ، او ادھر جانی ہے، اگر جانا پے جائے دوسری سائیڈ نیچے ہے، کھری آلی سائیڈ، او وی سائیڈ راہ جانا ہے۔ تے اس وچ وی کافی رش ہونا ہے۔ کہ سائیڈ تساں تکو ساریاں دکاناں اس وچ لگیاں ہوئیاں، ڈبل منزلہ ہے پلازہ ہے، سٹیڈیم ہے۔ اے رش ہے، اس کی صفائی وغیرہ بھی ہوئی رہی ہے، بھائی صفائی کری رہے۔ تے باقی سائیڈ تے مین بازار ہے نا میرپور شہر۔ تساں کی بیک پر نظر آئی رہیا ہوسی ہے میگا مارٹ۔ تے میرپور نا سب سوں مشہور اگر کوئی ہے چیز تاں او سب سوں ایہا مشہور ہے میگا مارٹ، آزاد میگا مارٹ اسی آخنے۔ اے بالکل ہی سٹیڈیم نے سامنے موجود ہے۔ تے اگر اس سائیڈ جاؤ تاں تساں کی چوک نظر اچھنا ہوسی ہے۔ اس چوک وچوں کھری شریف روڈ جانی ہے، تے کوٹلی سائیڈ بھی جانی ہے روڈ۔ اس تو بعد ادھر جاؤ تے چوک شہیداں آلی سائیڈ جانی ہے، تے باقی ادھر چلے جاؤ چیچیاں آلی سائیڈ بھی اس روڈ جانی ہے۔ بالکل جا موجود ہے او سٹیڈیم نے سامنے موجود ہے مارٹ۔ اپر جائی رہے ہیں سٹیڈیم نے، تے جیڑی اپر اس نے مارکیٹ ہے نا، اس نے وچ جائی رہے ہیں۔ اس ویلے اپر آئی گئے ہیں بالکل، اور اس طرح اپلا حصہ ہے، اور اے میرپور شہر، اس طرح اپروں ویو جے تساں چیک کرو، بہت ہی خوبصورت ویو ہے اس شہر نا۔ اور یہ سٹیڈیم والا چوک، تے باقی اے جانی ہے کھری آلی سائیڈ روڈ، او اگے تک جانی ہے۔ تے باقی اگر اس سائیڈ جاؤ، تے اے جانی ہے روڈ کوٹلی آلی سائیڈ۔ جی ماڑے دوستو، سٹیڈیم سوں اپر گئے ساں اساں یعقوب موٹرز آلیاں کول، تے اس سوں اساں بن لیتے ہاں۔ تے ہن باقی اگے شہرا وچ جلساں، بلکہ گھر جلساں، کیونکہ شام ہوئی گئی ہے، شامی سوں پہلو گھر پہنچنا۔ اے سٹیڈیم آلی روڈ ہے، تے اس نے چار گرد جیڑی ہے نا روڈ ہے، سٹیڈیم ہے ارد گرد۔ تے باقی تساں کی اگے دسیا سی ہے کہ ادھر میگا مارٹ ہے، باقی ادھر بھی جیڑی عوام ادھر سٹیڈیم نے اندر جیڑی شاپاں ہیں، اتھا جیڑی اچھنی ہے، تے اتھا اے عوام آئی رہی ہے، تے شاپنگ وغیرہ کری رہی ہے۔ تے ہن شام نا ٹائم ہے، کچھ دکاناں کلوز ہوئی چکی ہیں، تے کوئی لوک چھٹی پہ گھر بھی گئے ہوئے۔ تے باقی ادھر تساں تکو تے ادھر مین شہر وچ کلوزنگ ہونی جانی ہے، اس طرح رش نہیں رہیا جس طرح رش پہلو سی ہے۔ تے باقی ہن کوٹلی روڈ پر جلساں، اتھا جا کے ویو ہویا نا، تے تساں کی ضرور چیک کرساں۔ تے جلنے آں کوٹلی روڈ پر۔ ہن اساں گھر جلے آں، موٹر سائیکل شائیکل بہی گئے آں۔ پہلے تاں کلے کلے پھرنے رہے، آخر ملاقات ہوئی ہے۔ اے کہہ جی کلے کلے پھرنے رہے ہو، کیا وجہ؟ اپنی اپنی ویڈیو بناؤ تے اس طرح ہونی نا۔ اپنی اپنی بنانی ہے۔ تو ہن جلے آں کئی روڈا پر، کوٹلی روڈا، ساڑے نال بھرا بھی موجود ہے۔ میرپور شہر، اللہ کا شکر ہے۔ تو میرپور شہر سوں نکلی تے اگے کوٹلی روڈ پر اچھنا جاؤ، راستے وچ تساں کی شہر نا ویو تساں چیک کرسو، بہت ہی خوبصورت ویو ہے۔ تے ٹریفک اس روڈا تھوڑی گھٹ ہونی ہے، کیونکہ مین جیہڑا شہر ہونا نا، اس روڈا پر گھٹی تے ہونی ہے۔ تے باقی اگر تساں ویو چیک کرو تے منگلا ڈیم نا، تے اس روڈ نا تے خوبصورت ہی ویو ہے۔ تے اتھے پانی نا تے اور جا روڈ نا ویو نا تے بہت ہی خوبصورت ویو بننا۔ تے اگے اگر اچھنے جاؤ تے راستے وچ ایک ویو پوائنٹ ہے منگلا ڈیم نا، تے تساں منگلا ڈیم نا ویو پوائنٹ وی چیک کری سکنے ہو۔ تے بہت ہی خوبصورت ویو ہے، اتھوں اگر چیک کرو تے تساں منگلا ڈیم نا پانی نظر اسی۔ اس تو بعد اسلام گڑھ جا پل بننا پیا ہے رٹھوعہ ہریام وچ، اس نا ویو چیک کری سکنے ہو۔ اس ویلے جا میں موجود ہاں او جیری کچھ نے مقام پر موجود ہاں، تے اتھا جا پارک ہے ایک فیملی پارک، تے اتھا کچھ دن فیملی والے دیہاڑیاں واسطے اور کچھ دن چھڑیاں واسطے وی۔ تے اج جا دیہاڑا ہے او فیملی ڈے ہے۔ اس ویلے میں پارک نے اندر موجود ہاں، جیری کس پارک نے اندر موجود ہاں۔ اس ویلے تساں چیک کرسو تے اس ویلے اس پارک وچ کافی رش ہے، رات نا ویو ہے، تے کافی عوام اتھے آئی ہے گھومنے پھرنے واسطے۔ تے اساں وی آئے ہاں اپنے بھراواں کی کنی تے نال۔ بڑی گل ہے راج صاحب۔ کیسا نے ویو ہے اتھے؟ پارک نال خصوصی پیار و محبت ہے۔ تے ماشاءاللہ تساں کی تے راج صاحب کوئی ادھروں فین ملنا، کوئی ادھروں فین ملنا۔ ہاں، نہیں تے اگوں پچھوں سائیڈاں تے کھبے سجے سارے سائیڈاں ملنے۔ اے تے سیکیورٹی مارے امید ہے منصور صاحب ہی ہیں جے بچایا وا تساں۔ اے منصور صاحب بھی ساڑے فین ہیں، اے ساڑے نال ہیں۔ اے ساڑے فین نہیں ہے، لوکاں نے فین ہے۔ ہن تے یقیناً اج نی تساں کی فوٹیج پسند آئی ہوسی۔ اس ویلے شام نا ٹائم ہے تے کافی اس ویلے اس پارک وچ رش ہے۔ تے ہن ساں کی اس دعا نال اجازت کہ تساں نی خدمت نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونا۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔